الحمد لله على نواله، والصلاة والسلام على مظهر جماله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ ݙٹھے وکھرے رنگ تقدیر دے ہن، رلے وسدے انجو انج تھی ڳئے۔ اڄݨ زخم جدائی دے ساوے ہن، اتوں بے ݙکھ آپ رنج تھی ڳئے۔ روہ دا سکیا پاݨی اکھیاں دا، تے ٻہوں دور ہجر دا پندھ تھی ڳئے۔ او جیندے اکرم مر جوان ڳن، اوندا مونجھ توں پیلا رنگ تھی ڳئے۔ افضل ہے کونین میں گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی تھی حکومت یزید کی، صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ ٹھر تے یار، ٹھر تے آکھو جو سبحان اللہ۔ ݙوہیں ہتھ بلند کر تے آکھو جو سبحان اللہ۔ میکوں نوح آہدا ہئی جو پتر علی دا، تیکوں آن آباد کریسی۔ ایں نہر فرات دی کندھی تے شبیر ادھر لیسی۔ زمین کربلا دی ہے نا، نوح علیہ السلام دے دور دے سݨدی آندی ہے، میکوں کوئی آ تے آباد کریسی۔ میکوں نوح آہدا ہئی جو پتر علی دا، تیکوں آن آباد کریسی۔ ایں نہر فرات دی کندھی تے شبیر ادھر لیسی۔ تیݙی کل خشکی تھی دور ویسی، پتراں دا خون پلیسی۔ توں ایہو جی تھی منظور ویسیں، جنت وی ریس کریسی۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اچی آواز نال درود پاک پڑھ، کوئی زبان خاموش نہ رہے۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ حضرات مکرم، قبلہ استاد محترم دی اور تہاݙی موجودگی دے اندر اللہ دی لاریب تے بے عیب کتاب دے وچوں آیت تلاوت کیتی ہے۔ سب توں پہلے پہلے میں اپݨا عقیدہ بیان کراں۔ میرے آقا فرمیندن، اللہ تبارک و تعالیٰ نے ہک فرشتے دی ڈپٹی لئی ہے۔ میں محمد دے روضے دے دروازے دے اتے، فرمایا، اوں فرشتے کوں اللہ نے اتنی طاقت عطا فرمائی ہے، اتنی سماعت عطا فرمائی ہے، اتنی قوت عطا فرمائی ہے۔ فرمایا، کائنات دے کہیں کونے توں کوئی بندہ حضور دی ذات پاک تے درود شریف پڑھدے، فرمایا، اللہ نے اونکوں اتنی سماعت عطا کیتی ہے، او فرشتہ کائنات دے کہیں کونے توں جتنے لوگ درود پڑھن، فرمایا، او فرشتہ سارے دا درود سݨدا وی ہے، سارے دی شکل وی پہچاݨ گھندے، سارے دے ابے دا ناں وی پہچاݨ گھندے۔ ٹھر تے یار، ٹھر تے آکھو جو سبحان اللہ۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، فرشتہ رسول اللہ دے در دا چوکیدار، جب اللہ تعالیٰ نے ہک فرشتے کوں، رسول اللہ دے در دے چوکیدار کوں اتنا علم عطا کیتے، ول سوچو آمنہ دے لال کوں کتنا علم عطا کیتا ہو۔ حضرت سیدنا سلیمان نبی، اللہ دے پاک پیغمبر، آپ دا تخت 3 میل دے اتے اݙردا ویندے، قبیلیاں زمین دے اتے ودین، تے ہک قبیلی ݙوجھی قبیلے کوں پئی آکھے، اڑی قبیلیاں جلدی کرو، اپݨے کھݙی دے اندر، ٹلے دے اندر چھپ ونڄو، سلیمان نبی دا لشکر پیا آندے۔ حضرت سلیمان نبی نے 3 میل دور او قبیلی دی آواز سݨ وی گھدے، قبیلی کوں پہچاݨ وی گھدے۔ سلیمان نبی رسول اللہ دے مقتدی ہن، کیونکہ معراج والی رات سرکار دے پچھوں نماز ادا پئے کریندے ہن۔ ہݨ جب اللہ نے، ہݨ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ نے ہک مقتدی کوں اتنا علم عطا کیتے، آپ کویلی دی آواز سݨ وی گھندن، کویلی کوں پہچاݨ وی گھندن۔ جب اللہ نے ہک مقتدی کوں اتنا علم عطا کیتے، ہݨ سوچو آمنہ دے لال کوں کتنا علم عطا کیتا ہوسے۔ آپ نے کویلی کوں چاتا، ہتھ دے اتے اٹھایا، فرمایا، وݙیاں ڳالھیں کریندی؟ آہدی، سوہݨا، وݙیاں ڳالھیں کیوں نہ کراں؟ اللہ نے جو تخت میکوں عطا کیتے، ایہو جیہا تخت کائنات دے اندر کہیں ݙوجھے انسان کوں نہیں عطا کیتا۔ آپ نے فرمایا، میرے تخت کنوں تیرا تخت اعلیٰ ہے۔ آہدی، ہاں سوہݨا۔ فرمایا، او کیویں؟ آہدی، سوہݨا، میں منیندی ہاں تہاݙے تخت کوں ہیرے تے جواہرات لڳے ہوئے، میݙا تخت تہاݙے تخت کوں وی اعلیٰ ہے۔ آپ نے فرمایا، او کیویں؟ آہدی، سوہݨا، تہاݙے تخت کوں ہیرے تے جواہرات لڳے ہوئے، میݙا تخت اس ٹائم تے اللہ دے نبی دا ہتھ پاک ہے۔ ہݨ آپ نے کویلی دی آواز سݨی، پہچاݨ وی کیتا۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ نے ہک مقتدی کوں اتنا علم عطا کیتے، ول میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، میرے آقا رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر ٻہہ کے ساݙی محفل ݙیکھ وی سڳدن، جے اساں پکاروں سرکار ساݙی مدد وی فرما سڳدن۔ یا رسول اللہ، حق جا رہیا۔ یا علی۔ حضرت موسیٰ علیہ السلام میرے آقا معراج تے ڳئے نا، علماء کنوں تساں سݨیا ہوسی۔ میرے آقا فرمیندن کہ میں ݙٹھے حضرت موسیٰ علیہ السلام قبر دے اندر نماز ادا پئے کریندے ہن۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، سرکار عالم دنیا دے اندر تے حضرت موسیٰ علیہ السلام عالم برزخ دے اندر ہن۔ سرکار عالم دنیا دے اندر رہ کے میرے آقا نے عالم برزخ دے اندر ݙٹھے حضرت موسیٰ علیہ السلام نماز ادا پئے کریندے ہن۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، جیڑھا نبی عالم دنیا دے اندر رہ کے عالم برزخ دے اندر ݙیکھ سڳدے، او محمد عالم برزخ دے اندر، او عالم قبر دے اندر رہ کے کائنات دا ذرہ ذرہ ݙیکھ سڳدے۔ میں جیڑھی آیت پڑھی ہے، توجہ ہے یار، ذوق ہوئے تو ٹھرتے کجھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار دا ذکر جیکوں چنڳا لڳے، او ٻولے چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار دا ذکر ہے، سرکار دے ذکر چ ہر بندہ نہیں ٻولیندا، اہل بیت دا ذکر ہر بندہ نہیں ٻولیندا۔ اے تاں بندہ او ٻولیندے جیندا ٻولݨ عرشاں تے خدا کوں چنڳا لڳے، مدینے دے اندر مصطفیٰ کوں چنڳا لڳے۔ ݙوہیں ہتھ بلند کر تے کجھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوہݨے رب نے سوہݨے قرآن دے اندر سوہݨا ارشاد فرمائے، فرمایا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ سوہݨے رب نے ارشاد فرمائے، اے میرا پاک عربی لجپالا، اے میرا مٹھا عربیا، توں حکم فرما ݙے، توں ہناں کوں آکھ ݙے، توں اعلان فرما ݙے، اے میرا کریم، حکم تیرا ہے، توں خود حکم فرما، اعلان تیرا ہے، توں خود اعلان فرما، توں ساری کائنات دا مالک ہیں، توں ساری کائنات دا رازق ہیں، توں ساری کائنات دا خالق ہیں، توں خود اعلان فرما۔ اللہ فرمائے، میرا عربیا، میں رب چاہندا اے ہاں، اعلان میرا ہووے، فرمان میرا ہووے، بات میری ہووے، حکم میرا ہووے، زبان تے مصطفیٰ دی ہووے۔ میرا کریما، میں کیا اعلان کراں؟ فرمایا، تساں حکم اے فرما ݙیو، تساں اعلان اے کر ݙیو۔ فرمایا، وقضى ربك ألا تعبدوا، عبادت میں رب دی کرو۔ فرمایا، میں رب دی عبادت دے بعد سب توں پہلا جیڑھا عمل ہے، سب توں پہلا جیڑھا کم ہے، فرمایا، وبالوالدين إحسانا۔ قرآن سݨ تے ہاں ٹھر پیا، آواز بلند کر ݙیو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، نماز میری عبادت ہے۔ نماز دے اندر جیڑھے ویلے تکبیر تحریمہ آکھے، پہلی اللہ اکبر آکھے، ثنا پڑھسے، ثنا دے بعد تلاوت کریسے، رکوع سجود کریسے۔ فرمایا، ول التحیات پڑھسے، ول درود پاک پڑھسے، ول میری عبادت دے اندر دعا منگسے، رب اغفر لي ولوالدي۔ عبادت دے اندر اپݨے والدین واسطے مغفرت دی دعا کریسیں۔ فرمایا، میݙی عبادت دے اندر جب تک والدین واسطے مغفرت دی دعا کائنا کریسیں، میں رب عبادت قبول کائنا کریساں۔ اے میرے آقا دے غلامو، والدین ساݙے واسطے ٻہوں وݙی عظیم نعمت ہن۔ والدین دیاں جیڑھے ویلے محبتاں یاد آندین، والدین دا جیڑھے ویلے پیار یاد آندے، جیڑھے ویلے والدین دیاں پیار بھریاں ڳالھاں یاد آندین، جوان ہݙاکاں مار مار کے پیا روندے۔ اڄ پردیس دے اندر جو ڳیا ودے، لوک کال کر کے پچھدے پئے، یار کتنی تنخواہ گھندا پئیں، یار کتنا وقت ڈیوٹی پیا ݙے، توجہ ہے یار، کتنا وقت ڈیوٹی پیا ݙیندیں۔ جیڑھے ویلے واری آندی ہے اماں دی، واری آندی ہے ابے دی، اماں جو کال کریندی ہے، پہلے مال تاں نہیں پچھدی، آہدی ہے میݙا جگر دا ٹکڑا، اے میݙا لالا، کتنا ݙساویں ہا، رات کھاݨا کھادا ہاوی کہ نہ کھادا ہاوی، رات ستا ہاویں کہ نہ ستا ہاویں، رات آرام آیا کہ نہ آیا۔ میرے والدین دیاں محبتاں یاد آندین۔ جوان دی شادی جو تھئی ہے، ہر برادری دا بندہ نظر پیا آندے، مامے وی نظر پئے آندن، چاچے وی نظر پئے آندن، سارے رشتہ دار نظر پئے آندن۔ ہک ابا نظر نہیں آیا، اماں نظر نہیں آئی۔ جوان ہݙاکاں مار مار کے پیا روندے، آہدے ابا اڄ توں ہوویں ہا، میݙی شادی تے خوشیاں مناویں ہا۔ اے میݙی اماں، اڄ توں ہوویں ہا، تیݙی بڑی یاد آندی پئی ہے۔ میݙے ہتھیں تے مہندیاں لاویں ہا، میکوں ذرا نا ڳنڈھیں ٻدھیں ہا، بڑی اماں دی یاد پئی آندی ہے۔ اڄ انہاں لوکاں کنوں ونڄ کے پچھو، جنہاں دے والدین زندہ کائنی، والدین مر ڳئے، رت رت نیر دے پیا وہیندے۔ او یتیم کنوں ونڄ کے پچھو، آہدے توں ݙکھ ونڄ پچھ انہاں ٻالاں کوں، جیڑھے ٻال یتیم ہن، ݙو ماں کائنی، ودے دھکے کھاندن در در تے، اڳے لبھدا سکھ دا ساہ کائنی۔ اوندے رشتہ دار ہزاراں ہن، اوندے رہݨ دی یارو جا کائنی۔ پیو ماں دے نال توں لڑ کھڑدیں، تیݙی اکھ وچ شرم حیا کائنی۔ آہدے جئیں ادب کیتا ہے پیو ماں دا، او سمجھو جت ڳیا بازی ہے۔ ماواں ٹھڈیاں چھاواں ہن، جئیں کیتی عاجز نیازی ہے، جئیں کیتی خدمت شام فجر، اوندا بݨ ڳیا مستقبل ماضی ہے۔ او جیندے جنت خرید گھدی، جیندا احمد پیو ماں راضی ہے۔ قاری صاحب فرمائے نے جو 20 منٹ حاضری پیش کرݨی، 5 منٹ رہندے پن، اگر تہاݙا ذوق ہووے تاں، سارے دا ذوق ہووے تاں ہک سرکار دا فرمان۔ اچھا، اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے۔ 2 منٹ۔ ایک طالب علم ٻیٹھے میری مسجد ہے، نعت پڑھسی۔ اچھا، تھوڑا ذوق ہوئے تو قاری صاحب فرمیندے پن۔ اور ٹھر تے آکھو سبحان اللہ۔ دیکھو، دنیا تے آئے سے نا، اللہ نے سب کجھ جائیداد، زمیناں، دولت ݙتی، اے ساری نہیں، ساݙے والدین۔ کیونکہ حدیث پاک دے اندر قبلہ استاد صاحب موجود ٻیٹھے، مشکوٰۃ شریف دے اندر حدیث پاک موجود ہے کہ ہک صحابی رسول کماوݨ واسطے ڳئے نا، ݙو روایتاں ہن۔ تے جیڑھا نا اپݨے پتر کوں اپݨے چار ٻکریاں دا جیڑھا نا مالک بݨائیے۔ بھئی اس طرح روایت ہے کہ ہک صحابی رسول اپݨا چولا لہا کے دیوار دے اُتے کھڑا ہے تے ابے کوں جو پیسے دی ضرورت تھئی ہے نا، ابے نے جیب دے وچوں چند، توجہ ہے یار، جیب دے وچوں چند درہم کڈھ گھدن۔ پتر کوں جو پتہ لڳے، سئیں دی بارگاہ دے اندر پہنچے، یا رسول اللہ، میرے پتر نے پیسے کڈھ گھدن۔ سرکار نے ہک صحابی فرمائی دے ابے کوں سݙ، توجہ ہے یار، ٹھر تے آکھو سبحان اللہ۔ ہݨ صحابی رسول جیڑھے ویلے پہنچے اوندے ابے کول، آہدے فلاں صحابی دا ابا، تیکوں حضور یاد پئے کریندن۔ آہدے یار خیر تاں ہے، حضور میکوں یاد پئے کریندن۔ آہدے جیڑھا تیݙا فلانا پتر حضور دی بارگاہ دے اندر آیا ٻیٹھے، شکایت جھڳی ٻیٹھے۔ ہݨ اتھوں جیڑھے ویلے روانہ تھئے، سئیں دی بارگاہ دے اندر پہنچے۔ فرمایا، میرے آقا نے فرمایا، تیرے پتر نے جیڑھا نا شکایت کیتی ہے، تیں ایندی جیب دے وچوں پیسے کڈھے، جوان دے اکھیں وچوں نیر، باکاں مار مار کے پیا روندے۔ حضور نے فرمایا، ٻول تاں سہی، لب کھول تاں سہی۔ آہدے عربی لجپالا، آمنہ دا لالا، غریبیں دا غمخوارا، اڄ میکوں پیسے دی ضرورت تھئی ہے، چند درہم ایندی جیب وچوں کڈھ گھدم۔ اے سارے جیڑھا نا ساݙی خدمت بھل ڳئے، اساں ایندی خدمت کریندے ہاسے، اپݨا بچپن بھل ڳئے۔ اے بیمار تھیندا ہا، میں ایندا ابا مزدوریاں کریندا ہم، رات دی مزدوری کریندا ہم، پگھرے پاݨی ہوندا ہم، انہیں دی خدمت کریندا ہم۔ اڄ میکوں پیسے دی ضرورت جو تھئی ہے، تیݙے کول آ ڳئے۔ سرکار نے ایویں گریبان کنوں پکڑے، فرمایا، میرا غلام، اے سب کجھ تیݙا نی، تیݙے ابے دا ہے۔ فرمایا، والدین دی شان بیان کریندے ہوئے فرمایا، جیڑھا بندہ اپݨے والدین دا چہرہ محبت نال ݙیکھسی، سوہݨا رب اوکوں مقبول حج دا ثواب عطا فرمیسی۔ سبحان اللہ۔ اللہ میری حاضری قبول و منظور فرماوے۔ اے نکا ہک منٹ نعت پڑھسی دے بعد قاری۔